ہو میرے پیارے ویورز؟ خیریت ہے؟ رفیق ہمراز دا سلام قبول کرو۔ اے اساں نبوئے اپݨے گھر راہی پئے ہیں اور اے خوبصورت ݙیکھو اور اے پودے اور ایندے وچ اے ساڳ وی نال اساں رہایا ہوئے۔ کہیں ویلے چرک سویل مہمان آ ونڄے تاں اوندے ہی واسطے اٻاہل نہ کرݨی پوے۔ تے چلو بھئی ساڳ پٹ کے تے اپݨا اے گاجراں وی رہائی پئے ہیں سئیں۔ بس سلاد واسطے چلو گاجراں پٹ کے رہا ݙتیاں۔ بس تھوم، وصل تے اے چیزاں جیڑھے نا اساں، مولیاں وی ہن، اگر کوئی مہمان پسند کرے تاں گاجریں دے نال مولیاں وی سلاد۔ تے ساڳ خاص طور تے مہمانی واسطے جیڑھا نا سئیں، اڄ کل ویسے موسم ہے، بس تے بندہ مہمان کوں جیڑھا ناراض تاں نہیں کر سڳدا سئیں، مہمان فرمائش کرے تے پچھوں کوں بندہ مہمان نوازی کرݨی پوندی ہے۔ بجائے ایندے بندہ بازار دھرکے بھڄے ودا، اوں ویلے اپݨا پٹ کے تے ایہو انہاں کوں کھوا ݙتا، ساڳ چاڑھ ݙتا۔ بس اے نال پھلواڑی وی ہے، گلاب، باقی پودے۔ بس اے نال ایہے کیتے ہوئے ہن، رہائے ہوئے ہن، رنگ برنگے پودے ہن جیڑھے مقصد ہے کہ کرنے ہیں۔ گلاب اترے تھوڑے تھوڑے پھل چیندے ہن، کوئی پتہ سمجھ نہیں آندی، کوئی سردی دی یا انہیں لڳی کھڑی نے، کمبݨی وی نے، کیا بیماری نے۔ تے بہرحال باقی تے پھل شل ݙاڈھے میں کھڑے پر آندن۔ تے اے ذرا نا تھوڑا جیہاں گھٹ ودھ جیڑھے نا ایہو تھیندن۔ بس اوندے وچ جیڑھے نا اے ݙیکھو ٻیاں چیزاں وی نال اے ݙیکھو اے رہدیاں ہوئن۔ اے گلاب کھڑے سئیں، کالا گلاب اور اے پیلا چٹا گلاب، اے سارے پودے ہن ماشاءاللہ۔ اور اے ایویں نہیں تھئے کھڑے، اے محنت لڳدی ہے ایندے پچھوں۔ باشو اے ݙیکھو، اے مالی ہوندے، مالی دے نال اساں وی ہوندے ہیں۔ بس اے ݙیکھو۔ بس سارے جیڑھا نا سئیں کوں باقاعدہ انہاں دی جیڑھا نا سئیں، انہاں دی گوݙی، انہاں دی ݙیکھ بھال، انہاں کوں سردی کولوں بچاوݨا۔ بس ہر قسم دے، اے پیلا گینڈا ہے سئیں، اے ݙیکھو، اے ہے نال سرخ، اے گلابی، اے گلاب دا پھل کھڑے گلابی، اصل گلاب ہے خوشبو والا۔ بس تے اے بہرحال ٹھیک ہی ہے پیا ہے۔ بس ایویں گھر دی چھوٹی جئی پھلواڑی، چلو بھئی اوندے وچ بندہ مصروف ہی رہ ویندے، تھوڑا ٻہوں وی ݙیکھ بھال ہی کریندا رہ ویندے تے گھر دا وی رونق بݨی رہندی ہے۔ بہرحال اچھا ہی ہوئے پیا ماشاءاللہ۔ اساں کہ اپݨے ویورز کوں اے ݙکھا ݙیووں اساں اپݨی پھلواڑی اور انہاں دا جیڑھا ایہو ہے او وی ݙیکھ گھنن اور بڑا اچھا ایندا ایہو ہے۔ بس تے بہترین مقصد ہے کہ جو ہے ماحول تے ساڳ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تہاکوں سکھی رکھے، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے، اللہ تعالیٰ شاد و آباد رکھے۔ بس اساں اے جیڑھا نا سئیں اپݨا لایا ہوئے۔